Ngồi chung bà bán cá vậy. Dịch dịch không? Cộng mi sao giòn. Chị mà thấy nhìn buồn hơn, chị biết cười luôn. Niềm đam mê mãnh liệt với mụn phê. Để cho họ ngó xí vậy. Đọc sao đừng lạ chị, em thích. Khó trả lời quá bác, từ chối trả lời. Thì đó, ta mới nói khó trả lời đó, từ chối trả lời đó. Mày đưa vô ta thấy khó quá.
cũng chắc cũng chưa đẹp lắm đâu ha. Khi món đưa tiền là tự nhiên rất đáng đẹp. Ví dụ như là em tìm mấy tiền em kêu chị ơi chị Loan ơi hết mấy tiền cho em gửi rồi rất là lúc nó tự nhiên thấy đẹp liền luôn. Tự nhiên chị Loan nói mà ai nhột nghe. Hầu như ai mà tìm. Chị nói mà cứ ai nhột cười nghe coi nè. Ai dám nhột được cái nè. Nên đi lên. Khúc này hình như ai mà tìm. Có ai không tìm bay? Nghe coi nè. Con thấy gì? À. Con thấy đâu có ở đây đâu. Thấy ở tầng lớp khác nè. Nằm một cái tầm khác là đúng không? Cái tầm không thể nào mà làm dáng được. Mình sớm mình nói là cái đồ làm sẽ bao bụi bằng biết làm bụi. Không biết rửa mặt. Rửa mặt cũng con chưa biết rửa mặt. Này cái mũi. Thường làm chị cười lý lắm rồi đó. Nếu bà Hằng nó vô là ta kêu cái con khỉ nè, con này ta chó nghĩ cho rồi. Học chi mà, ta nói thiệt. Em có đau tối hết rồi chị. Quan trọng mà chị nhắc mà không có hắn vậy. Đây là... Okay. Với chị tự muốn không mới ở đây mà. Chị ta đang kêu... Anh ấy. Cái khúc em đi là còn nghỉ như mới á. Chị Loan kêu hết tháng cho em nghỉ. Em nghỉ ngay luôn, mai đi làm lại. Con đi lăn được rồi nè, giờ lăn nè, lăn nè. Có tiến bộ, không phải ở lại lớp thôi cưng. Thì ai mà cứ ai mà thay đổi thì ta đổi thay mi rồi đó. Đổi thay mi người khác á. Mình biết mình nhận ở đây gặp chị Lan phải suy nghĩ rất là nhiều không? Tốn rất là nhiều sức không? Suy nghĩ... Bạc tóc mà mình thấy bao nhiêu lần rồi, nên cho nó nghỉ hay là nghỉ luôn hay là nghỉ tạm thời. Dạ. Cơ người ta, cái gì phải cố gắng chứ chứ đang rất tốt, mấy tháng người ta rất tốt cho nó ra. À, người ta nhắc là có thứ ạ. Ai luôn cũng sẽ khác. Đó, có tiến bộ. Lúc mà. Đâu cần nó, đâu có nhu cầu đâu. Tậu nhỏ nên là em ra nản biết mà chưa bị động thương. Để thêm một cái nữa. Buổi sáng mà sẽ ngủ dậy mà tê tê như con kia. Thế là em quay mặt ra không?
đi này, có khi đang chơi đập đập. السلام عليكم ورحمة الله وبركاته، ازيكم يا حبايبي؟ وحشتوني، يا رب كلكم تكونوا في احسن حال. النهارده فيديو جديد، وبصي الفيديو ده جبار بجد، كملي الفيديو للاخر لان هتشوفي افكار حصري ولاول مره وعلى قناتي. وبجد انا مبسوطه من تعليقاتكم، ان انتوا بتحفزوني ان انا اشغل دماغي واعمل لكم افكار ومش متناول ايديكم، يعني فاهمين. تعالى اقول لك بقى على الفكره دي خطيره. عارفين طبعا الشمعدانات اللي هي نازله اليومين دول، يعني اسعارها فظيعه. في يعني انا كنت نفسي اجيب اللي هو عارفين الثلاث شمعدانات اللي هو ابو رجل طويله قوي ده عامل 350 جنيه. يعني قولي من شهر، دلوقتي يا بنات عامل 630 تمام. وفي منه اشكال تاني نفس الرينج اللي انا يعني نفس الشكل اللي انا عامله ده بالظبط، عامل من الواحده عامله 285. فبصي بقى الطقم ده انا كان عندي بقاله فتره، لكن انت لو حابه تعملي الشمعدان اللي انا هعمله معاكي دلوقتي، هو نازل يا بنات نفس الستايل ده اشكال رمضان. انا شفته عند عم صابر السني، وشفته كمان اي محل ادوات منزليه على فكره نازله كتير قوي. هما ثلاثة مع بعض ومرسوم عليهم مرسوم عليهم حاجات رمضان يعني وكده. طيب انت شفتي بقى الشكل اختلف تماما. طبعا انت هتجيبي اسبري جولد. الاسبري جولد يا جماعه النوع اللي انا جايباه حلو قوي، بس للاسف انا نسيت والله اصوره، هنزله على المنتدى اللي حابب برضو يشوفه. بصي رشيته تمام. عايزه لان انا عايزه اعمل ثلاث شمعدانات كده جنب بعض ماشي. فبصراحه رشيته بقى بالشكل ده، وكمان اداني نفس النتيجه بالظبط. انت عايزه تعملي اتنين مفيش مشكله، عايزه تعملي تلاته مفيش مشكله، بس انا عملت اتنين صراحه لان انا عندي شمعتين يعني ما عنديش التالته، فقلت بقى ايه اعمل الاتنين وخلاص. تعالي بقى مع بعض نزينه ونشوف شكله بجد بقى حلو قوي. وانا رحت جبت استراس. الاستراس ده انا جبته من العتبه، من الازهر يا جماعه، من شارع الازهر. جبت الوحده دي كلها الشكل ده كله، يعني جبته ب40 او ب45 تمام. بجد حلوه قوي وفيها لمعه زي ما انا بقول لك، الكاميرا دايما بتظلم الشكل لكن هي في الطبيعه حلوه جدا. انا كنت احطها في الاول هنا، رجعت شلتها واحطها تاني من تحت، لكن رجعت تاني حطيتها تحت وفوق، شكلها بقى حلو قوي واختلفت تماما. طبعا هلزقها بايه؟ هلزقها بشمع. لو انت ما عندكيش شمع مش متواجد عندك، ممكن تجيبي دبل فيس وتقطعي قطع صغيره وهتتلزق معاكي ونفس النتيجه. بجد انا انبهرت من شكلها، شكلها حلو قوي يا بنات بجد. دي الفكره الاولانيه. الفكره الثانيه خطيره بجد، خطيره. انا والله العظيم لما انا عملتها ما صدقتش ان هي شكلها كده تمام. كده خلاص انا بلزقها، طبعا شكلها هيختلف خالص دلوقتي معاكم. وكمان يا بنات عملت علبة مناديل، بصي نفس الستايل ده، وكمان عملت استرس بس هي وقفت على بعض حاجات كده عشان انا عايزة اعمل لها قاعدة من تحت عشان انا عايزة طقم كامل، مع ان انا عندي يعني انا عندي طقم علبة مناديل يعني جولد وكده، بس انا حبيت اعمل حاجات ومتناول ايديكو. وفي نفس الوقت حبيت اغير، يعني واخدين بالكو، حابه ان انا احط الشمعدان مع الديكور اللي هو المناديل. وهنا خلاص شكلها بعد ما خلصتها شكلها بقت حلوه قوي، وبعدين تحس ان هي قيمه كده وبنت ناس، خصوصا لما انا حطيت الاستراس. ما عندكيش الاستراس مفيش مشكله يا جماعه، حطوها كده وهتديكي نفسي البهجه والشكل ده. يا جماعه اول حاجه كده عملتها لرمضان عندي في الريسبشن، بجد كان نفسي في الطقم ده بس الحمد لله قدرت اوفره. شكله بقى حلو جدا، بصي شكله ما شاء الله حلو بجد يا جماعه، اعملوها شكلها كده. بصي هتغير شكل يعني السفره الترابيزه عندك. يلا بقى على الفكره الثانيه هتعجبك قوي برضو. بصي بقى تاني فكره معانا النهارده، انا كان عندي نجفه بس اتكسرت تمام. طبعا انا بصي يا جماعه انا شخصيتي ما بحبش ارمي حاجه، بحب اشيلها على جنب بس مش الكركبه، يعني ما بحس ان انا الحاجه دي انا دماغي هتشتغل فيها بشيلها على جنب، والحمد لله يعني دماغي اعادت تدويرها وعملتها صح. بصي دي عباره عن ايه؟ دي اطباق اللي هي بتاعه النجف تمام. اي شكل عندك بقى، بس طبعا لازم يكون دائريه كده بيتحطوا على بعض عشان يديكي نفس الشكل بالظبط. انا عملت ايه؟ جبت استيكر اللي هو الجولد ده اللي بيلمع، ما تجيبيش المط لان اللي بيلمع ده انا عايزه نفس الفازه اللي بتتباع،
الفازه دي يا جماعه والله العظيم بالظبط كبرها بشكلها كده بالظبط عامله 1250، نفس الشكل ده بالظبط، بس ما تفرقش عنها حاجه خالص. رحت بقى انا اصلا كان عندي الورق الاستيكر ده كنت جايباه من الجروب اللي انا قلت لكم عليه اللي بجيب منه، اللي كنت عامله معاكم الترابيزه اللي انا قاعده عليها ديت، جبت منها صراحه الجولد ماشي وخلاص على كده، جبت تقريبا متر او متر ونص، يعني كان المتر ساعتها كان عامل 25 جنيه، لكن دلوقتي المتر عامل 40 جنيه. فبصوا بقى زي ما انتم شايفين، بصي بقى انت لما هتعمليها زي ما انا بعمل كده بالظبط، اعمليها بشكل عشوائي، يعني ما تقوليش طلعت معوجه طلعت يعني متكرمشه كده في بعض، انا اصلا عايزه الستايل ده لان هي طالعه موضه، هي طالعه مكشكشه كده في بعضها، فهو ده المطلوب انك انت تحطيها بشكل زي ما انت شايفه كده تمام. وبعدين اهم حاجه عشان تلزقيهم في بعض هتجيبي المقص وتاخدي الحروف اهو زي ما انا عامله كده بالظبط علشان تثبت لك على بعض، وثبتها بايه؟ ثبتها بمسدس شمعة بس كده خلاص. بس اهم حاجه وانت بتحطي الستيكر على الشكل حطيه براحتك حسب ما انت عايزه، واعملي فتحات عشان ايه تتلف معاكي، فهماني؟ انا عايزه الشكل اللي هو فيه، يعني عايزه الحاجات اللي هو فيها دي انا مش عارفه اسمها ايه، بس هو انا عايزه نفس الشكل ده بالظبط. طيب هنحط فيها ايه؟ هنحط فيها الورد الجولد اللي انا عملته معاكم، وكمان هحط فيها الورد حسب الديكور اللي انت هتعمليه على رمضان. بجد شكلها يا جماعه بقى حلوه جدا واختلفت تماما، وعملت لك فازه من ما فيش، يعني لو انت حابه تعمليها، يعني المتر يا جماعه دلوقتي ب 40 جنيه هتجيبي نص متر ب 20 جنيه، وبصي هتشهيصي كده بيهم اصلا تمام. عايزه بقى تعمليه على عندك بقى صغير اعملي صغير، عندك بقى فازه يعني طبق كبير اعملي طبق كبير براحتك كده. انا بوريكم الورد الجولد اللي انا عملته معاكم برضو رشيته بسبريه، والله يا بنات نفس الشكل بالظبط، ما يفرقش عن اللي بره، يعني الطقم ده كله الفازه بالورد. لو انا حبيت اروح اشتريهم، انا كنت زي بقول لكم رحت النزهه، الاسعار هناك اوفر قوي يا بنات والله. الفازه هناك زي ما انا بقول لكم عامله 1000 وي، وبعدين صحبه الورد عامله 75 جنيه، فقلت لا مش هجيبهم، وعملتهم انا في البيت، وبسم الله ما شاء الله نفس الشكل بالظبط، والفازه شكلها حلوه جدا، وبعدين مع الرخامات السمراء مع طبعا الاستيكر اللي انا حاطاه قدامكم، فطبعا الشكل اختلف تماما، شكلها بقى حلو قوي وبصي وثابته، والاستيكر مش هيطلع لان ده لزق اصلا، عايزه تمسحيه بخاخه كل حاجه، مفيش يعني مفيش حاجه هتضرها، فشكلها حلوه جدا، والشكل النهائي زي ما انتم شايفين. فالحمد لله يا رب كده اني قدرت بجد اوفر لكم الشكل ده. بصوا انا كمان قربت لكم الكاميرا، بجد شكلها حلو قوي يا بنات، وبعدين ما رضيتش والله اجري لانه عايزاكم كده يعني ايه، بجد انا مبهوره بيها شكلها حلو قوي. تعالوا بقى كده نحطهم مع بعض، الشمعدان وكمان الفازه، بصوا بقى الشكل، وبعدين شكلهم بقى حلو جدا، تحس ان هو كده طقم مع بعض غالي وقيم من ما فيش. يا رب يكون كده الفكرتين عجبوكم، ويكون شكلها حلو كده وشيك، ويا رب تنفذيها. وبجد انا مبسوطه انك انتوا ما بعمل حاجه يعني بتعملوا زيي، بجد ربنا يخليكم ليا يا رب. تعالوا بقى نشوف بقيه الفيديو انا عملت ايه. بصي بقى هنا طبعا انا مش عايزه اصور لكم انا عملت ايه، بس بجد يا جماعه انا عملت لكم ديكور رمضاني تحفه، ان شاء الله هنزله لكم على طول عشان لو حابه تعملي افكار وكده. بصي طبعا انا والله مش عارفه اطلع اصور، بس انا صورت لكم الجزء ده. بصي بقى هنا انا كنت جايبه الستاره دي السنه اللي فاتت، في منها نازل هلال ونجمه، او نجمه وهلال مش عارف، او قلب وهلال حاجه زي كده تمام. بس نصيحه مني اوعي تجيبي اي شكل غير النجمه، لقيتي القلب هاتيه، لقيتي النجمه هاتيها، لقيتي القلب هاتيه، ما تجيبيش الهلال والنجمه لاني بحس ان هو مؤيد يعني، فهماني؟ ارجو ارجو بجد يا جماعه تركزوا في كلامي، لاني بجد هتنفعك قوي الحاجات اللي بقولك عليها دي. لما تجيبي حاجات رمضان دي يا جماعه غاليه مش رخيصه، يعني دي انا مش عارفه السنه دي بكام، بس كنت جايبها السنه اللي فاتت عامله 200 225، فالسنه دي انا مش عارفه عامله كام. بس انت لو حابه تجيبيها وتعملي ديكور بيها مش شرط رمضان، يعني انا اصلا هعمل بيها ديكور تاني معاكم، ما تقيديش نفسك بالهلال، هاتيها بس من غير الهلال، وهتديكي بجد شكلها خطير، وانا حاساها
احلى واشيك، لان ما بتتعلق بتبقى نجمه كبيره ونجمه صغيره، فالنتيجه حلوه جدا. تعالى اقول لك بقى على الستاره التانيه. انا كنت جايبه ستارتين السنه اللي فاتت، حطيت واحده وبعد كده التانيه شلتها، تمام. كنت جايبه الواحده برضو عامله 250 جنيه، بس بصراحه النوع ده حلو قوي، ركزي قوي في الزرار. الزرار مش اللي هو بيبوظ بسرعه، اللي هو الضغط كده، لا ده عامل زي، بصي بالشكل ده بتلفيه كده. التاني بقى حاسه ان هو كده نعم مني بسرعه، لكن الشكل ده كان حلو جدا، كانت مستورده بصراحه، فكان شكلها حلو جدا. فانت لو حابه تجيبيها ركزي قوي على مش عارفه اسمه ايه الابيض ده، بس الزرار ده بصراحه احسن وعملي كمان، لاني صراحه كنت جبتها لماما، ويعني وشفتها مع ماما ما شاء الله كانت عايشه، لكن يعني انا ركبت التانيه وماما ركبت دي، فبصراحه لقيت ان دي احلى، اللي هي اللي فيها لفه كده زي المروحه، والمزرار ما عشتش معايا قوي، لاني يعني اما بتيجي طبعا بتعمل انوار كتير، فما بتيجي تدوسي على الزرار بيبوظ بسرعه. بس كده، بس شكلها حلوه جدا وبتدي اضاءه رهيبه، فانا حبيت اقول لك عن الملحوظه دي. وان شاء الله، انا على فكره انا ركبتها بس مش هقدر اصور لكم غير في الشكل النهائي ان شاء الله. وكده خلاص بدات بقى اطلع المفارش السمر، لانها فرش اسمر في جنزاري، تمام. بصي بقى الثلاثه دول انا كنت جايباهم من العتبه من قيمه شهر يا جماعه، كان عاملين 100 جنيه، 100 جنيه من العتبه، هتطلع من محطه المترو، لا وانتي مروحه، وانتي مروحه من اللي عارف بقى الطريق، وانتي مروحه من المترو، عند المترو يعني، بعد ما تخلصي بقى وبتركبي المترو، تحت الكوبري كده يا جماعه، واحد قاعد بيبيعهم. الثلاثه عاملين 100 جنيه، اساسا التلاتة في اي مكان دلوقتي عاملين 150 175. حالي يا جماعه هو ده حالي، انا ما رضيتش اصور لكم اللي ورايا كمان، فانا صورت يعني صورت الحاجات اللي انا صورتها معاكم يعني، واخدين بالكم. يعتبر بعد ما خلصت الريسبشن بقى، عارفه بقى اللي يعني قاعده بمزاج بقى كده، وقاعده بتفنني تعرفي تعملي ايه وتقدمي ايه لحبايبي، ان شاء الله هتعجبكم جدا. بصي بقى ده الحيطه عندي دي، انا كنت حاطه شاشه، بس الاخرام الكثير دي يعني عشان الشاشه كانت محطوطه، فانا دايما بداريها ب بحاجات كده حطها اللي مش اسمها براويز تقريبا، وبس. بس انا طبعا ما مش عايزه احط براويز يعني. بصي بقى هعمل فكره حلوه قوي بجد هتعجبك. ده كان مفرش عندي اللي هو فيه استراس كده، على فكره في الطبيعه احلى من هنا، هو هنا ممكن يبان لكم الرصاصي لكن هو اسمر اسمر، تمام. بصي بقى همسكه كمان هطبقه يعني اربعه كده، اربع ارباع زي ما بيقولوا، تمام. وبعدين انا عايزه الشكل ده، بصي هو اسمر زي ما انا بقول لك. طيب هعمل ايه عليه؟ هعمل اهم حاجه بس هشيل الحروف، وكمان بصوا يا جماعه سالتوني على القماش ده، القماش ده يا حبايبي من الازهر، شوارع هناك ما شاء الله فيها كل القماشات دي، هو مش عارفه والله بكام دلوقتي، بس كل القماشات اللي بتسالوني عليها اللي هي فيها ترتل واستراس من الازهر، حلوه قوي قوي، لان كانت انا كنت عندي واحده بتبيعهم لكن خلاص هي قامت بصراحه مش موجوده. فالازهر ما شاء الله انا روحته بقى وشفته كده، هناك في اشكال والوان حلوه قوي، بس الكلام ده برضو من فتره. والكلام برضو معايا لنجلاء، طبعا نجلاء معانا كانت قالت لي يا سمر قولي القماش، بصي يا نجلاء من الازهر لو انت عايزه القماش ده يا حبيبتي هتروحي الازهر، هو متواجد هناك، تمام. لكن السعر والله ما سالت على السعر. كده خلاص انا معايا بقى، عارفين اللي هو ديكور رمضان كريم اللي بيجي معاها نجوم وقلوب وحاجات كتير، فانا حبيت ان هي احطها بالشكل ده بالظبط على على القماشه دي يعني، يعتبر او الاستراس ده، عشان هتدي شكل حلو قوي على الحيطه. انا بصراحه انبهرت قوي من شكلها، بس انا ازاي يعني انا وظفت ازاي احط الحاجات في مكانها كاني حاطه يعني زي تابلوهات كده يعني، فاهمه زي تابلو كبير بس. فالحمد لله حاسه النتيجه حلوه جدا، وشكلها بعد ما خلصتها كانت جميله قوي. بصي كل اللي انت شايفاه ده مبني على دبل فيس. واحده كتبت لي قالت لي انت متاكده ان دبل فيس اللي انت بتعمليه ده بيلزق؟ انا حطيت قماشه، انا حطيت قماشه فاهمه شايفه شكلها ولزق يعني، انت واخده بالك حضرتك، بس هاتيه وجربيه وبعدين قولي لي اذا كان لزق او ما لزقش. الكومنت ده جالي يا جماعه في المطبخ بتقولي الحاجات اللي انت حطاها دي كلها الدبل فيس ما بلزقهاش. ان شاء الله يا حبيبتي انتظري جولتي في المطبخ بعد ما اخلصه، مش بعد الفرش، بعد ما اخلص تنظيفاته، مفيش اي حاجه وقعت وكله تمام، جربي بس كده ان شاء الله ومش هيقع.
كده خلاص يا بنات، بعد ما خلصت ايه رأيكم في القمر والجمال والحلاوة دي؟ والله العظيم يا بنات في الطبيعة احلى بكتير من الحقيقة بجد، تحس ان هو تلفزيون كده وطلع منه حاجات جولد، فشكله حلو جدا. وبعدين حطيت بقى من الجنب كده وردة خضراء علشان ايه تبان شكلها، عشان الحيطة كلها يعني سادة، فبجد الشكل النهائي كان جميل جدا. يا رب يكون الفيديو عجبكم وتكون استفدتوا في كل جزء منه. انا بصراحة مرضتش اجري وكده، لاني انا حابة اطلع اتكلم معاكم بمزاج كده علشان تعرفوا انا عملت ايه، عشان تبقى حاجات يعني الحاجات دي يا جماعة بتبقى دقيقة كده ولازم تركزي في عمايلها. بس طبعا الحاجات السلسله اللي من الجنب دي انا كنت جايباها من ضرب البرابره، اللي عارف طريق عم صابر السني يا جماعه في شارع عم صابر السني، الكيس فيه 5 أو 6 يعني قولوا في رينج كده 25 35، طبعا هو تقريبا 5 و6 يا بنات. بس كده خلاص وكده الشكل النهائي، يا رب يكون عجبكم وقدرت ان انا استغل المكان بطريقه حلوه. اشوفكم ان شاء الله في فيديو جديد، ما تنسوش اللايك، باي باي. السلام عليكم ورحمة الله وبركاته، ازيكم عاملين ايه؟ يا رب تكونوا في احسن حال. النهاردة فيديو حلو قوي، انا واثقة ان هو يعجبكم. يعني الفيديو ده سميه فيديو يعني وفري على قد ما تقدري، وان شاء الله تطلع مستفادة منه وعاملة افكار وعاملة بجد حاجات حلوة قوي ان شاء الله تستفادي منه ولو بحاجة بسيطة. طبعا مش هقولك اتعلمي مني، لا احنا كلنا ما شاء الله شاطرين، ولكن بتستفادي كلنا بنستفاد من بعض يعني، واخدين بالكم؟ فالله المستعان، وربنا يا رب يجازينا على كل حاجه بنعملها بجد. اول حاجه نسمي الله ونشوف انا اشتريت ايه. اول حاجه خالص انا اشتريت الكورن فليكس ده، انا كنت بشتري العلب العادي، لقيت ان هي مش موفره خالص معايا، وكمان لقيت ان النص كيلو عامل 20 جنيه. تخيلي انت بتجيبي الاربع باكت ب10 جنيه، لا جربي كده واشتري النص كيلو، كيلو عامل 40 جنيه. وعايزه اقول لكم بقى المكرونه دي انا لسه جايباها، بصراحه انا اول مره استخدمها، تمام؟ عايزه اقول لكم عجبتني جدا، لاني انا من النوع اللي بحب الشعريه رفيعه، وكمان بحب الاسباجيتي اللي يكون رفيعه، لاني مع الاستخدام بتحسي ان هي كده ما بتنفش. وعايزه اقول لكم كمان على اليانسون ده، الاربعه مع بعض عامل 10 جنيه، بجد هاتيه حلو قوي، اسمه كارما، تمام؟ وعايزه اقول لكم كمان جبت بقى اللسان عصفور، اللسان عصفور تقريبا يا بنات كان الكيلو كان ب16 جنيه، تمام؟ جبت نص كيلو. وكمان جبت الفول اللي هدمس فوله كده، الفول عامل 28 جنيه، تمام؟ وكمان جبت بقى كريم جانتي، الكريم جانتي جبت يا جماعه، عايزه اقول لكم الكريم جانتي الكيلو ب80 جنيه، جبت يعتبر ب10 جنيه تقريبا، تمن او حاجه زي كده، تمام؟ وكمان جبت دقيق، عايزه اقول لكم انا بجيب من عند علاف، انا واثقه منه حاجته حلوه قوي، لاني انا ما يعني ايه بخاف شويه من الحاجات السايبه، ولكن مع تجربتي معاه هو ما شاء الله حاجته حلوه قوي ومضمونه جدا. وعايزه اقول لكم كمان جبت منه الدقيق، انا عايزه اقول لكم كنت بجيب دقيق الكوثر، بس لما استخدمت الدقيق بتاعه ما شاء الله حلو جدا. وعايزه اقول لكم بقى انا كنت بجيب صابون، ما جبتش الصابون، لقيت ده بيتباع، عايزه اقول لكم العلاف بيبيعه، يعني مش الصابون نفسه، ب20 جنيه. هعمل ايه ان شاء الله؟ تابعوني وهعمل توفير في البيت وهعمل الصابون في البيت، تمام؟ بصوا بقى، جبت بصراحه مشتريات اسبوع مش شهر، تمام؟ عايزه اقول لكم انا جبت 3 علب اللي انتوا شايفينها الجبنه ديت، علبه الجبنه الواحده علبه قطعه 20، علبه قطعه 22، علبه قطعه 24، تمام؟ وعايزه اقول لكم بقى انا جبت بقى مش عارفه اسمها ايه، بس عجبتني جدا، قلت اعمل فيها بقى لحمه والبرام، زي البرام يعني، واخدين بالكم؟ عامل زي البرام كده، ومن فوق بتعملي عجين فبتبقى حلوه جدا. وعايزه كمان اقول لكم جبت الشاي ده، الاتنين كانوا ب10 جنيه، على فكره شاي العروسه طعمه حلو قوي، احلى من الليبتون، انا حباه بصراحه. عايزه اقول لكم بقى الباكت الكبير عامل 38 او 39 جنيه، فانا يعني بحب الشاي بلبن قوي، فجبت الاتنين دول عاملين 10 جنيه. عايزه اقول لكم العروض كانت حلوه جدا، علشان لقيت بقى وبعدين يا بنات انا بجيب العسل السايب، يعني ما شاء الله يعني اللهم بارك، انا واثقه من الناس اللي بجيب منها، تمام؟ لاني والله العظيم خديها مني نصيحه، انا بحس ان العلب دي مش مبروكه خالص، يعني عايزه اقول لك الشويه دول ربع كيلو، جايبه ربع وجايبه تمن طحينه، الطحينه ب11 وربع العسل تقريبا مش فاكره والله بنات العسل بكام، تمام؟ ولكن حلو قوي. عايزه اقول لكم ان العسل والطحينه قاطعين 16 جنيه،
تمام. فما شاء الله طعمهم كان حلو جدا. خلاص فزي ما انتم شايفين بقى كده خلاص خلصنا من المشتريات. انا عايزه اقول لكم وكله داخل في بعضه لاني بصراحه اليوم ده تعبت جدا. نزلت السوق هقول لكم ان شاء الله في الفيديو. نزلت بقى جبت طماطم وجبت الطماطم كانت جبتها يعني ب5 جنيه، وجبت كمان شويه 4 ب10، وكمان جبت نص شنط. بجيب برضو الشنط اللي هي العاديه ديت بالكيلو ب32، جبت نص كيلو تمام. وكمان جبت البرتقال الكيلو ب5 جنيه، وجبت الكابوتشا عامله ال4 ب10، وكمان جبت اسمها ايه القرنبيط، جبت القرنبيط كمان كان عامل الاتنين 14 جنيه، وجبت الخيار ب9 جنيه تمام. وكمان نزلت بقى وجبت المربى، احنا بنحب مربى الفراوله او مربى اللي هي المشمش، حلو قوي تمام. وكمان جبت بقى زبادي. بص عايزه اقول لكم الزبادي طعمه حلو قوي، انا اول تاني مره اجيبه، يعني اول مره جبته من قيمه كام يوم عجبني بصراحه. بجيب واحده يعني بشوف طعمها، الاربعه الخمسه دول عاملين 9 جنيه ونص تمام، بس طعمها حلو قوي. وعايزه اقول لكم انا دايما بجيب بخيره لبن بخيره، يعني بجيب واحد كده بشيله على جنب عشان مثلا لو عايزه اشربي عجوه بلبن كده ساقع او حاجه بيبقى طعمه حلو قوي تمام. وعايزه اقول لكم بقى جبت البطاطس، جبت البطاطس ب9 جنيه ونص تمام. وكمان جبت بقى البتنجان، جبت الكيلو ب5 جنيه، وكمان جبت تمن سلك تمام. وكمان جبت بقى اللي هو الاوكسي للعبايات، عايزه اقول لكم حلو جدا بيخلي العبايات حلوه قوي. عايزه اقول لكم الباكت ده ب2 جنيه، جبت بصراحه 5 على طول ب10 يعني. وكمان بصراحه بيحافظ كده على لون العبايات، وجبت منه الالوان كمان. وجبت برضو كلوريكس عشان لو هنضف بقى الحمام او كده او بقيه الشقه عندي. وجبت كمان برسيل ب10 جنيه برضو، عجبني بصراحه وريحته انا تاني مره اجيبه تمام. واحسن حاجه فيه ان هو بغطا كده غير التانيين بصراحة تمام. يلا بقى نسمي الله ونشوف هنعمل ايه. عايزة اقول لكم بقى انا ده الروتين اللي انا ماشي عليه كل اسبوع وارتحت معايا جدا. عايزة اقول لكم ان الحاجة بقت غالية قوي قوي، وعايزة يعني انا بجد حبيت ان انا اشوف يعني اعمل معاكم الفيديو ده علشان تشوفوا افكاري وازاي ماشيه وازاي بمشي بيتي. بجد عجبني قوي. عايزه اقول لكم المخلل ده مش عارفه انا اتكلمت عليه في الاول ولا لا. انا حبايبي بروح اجيب المخلل، بروح بصراحه انا جايباه من سوبر ماركت، مش جايباه من هايبر، تقريبا من هايبر كده جنبنا. بصراحه بحب حاجته بصراحه. فطعمه كمان المخلل هو كان الكيلو ب9 جنيه، فكان طعمه حلو. او انا من الشخصيه اللي ما بحبش احط المخلل على يعني ميه المخلل ما بحبش احطها عليه، لان بصراحه بيبقى طعمها مش عاجبني قوي تمام. فصراحه بجيب ده لوحده وده لوحده، وبحط الكميه اللي انا عايزاها، حتى لو اتبقى منك شويه بتشيليه في بطرمان كده على جنب. وعايزه اقول لك بقى انا جبت العلب دي حلو قوي، عجبني شكلها. جبت الاربعه ب20 جنيه تمام. فصراحه كنت طالبه اوردر ان انا اجيب علب اللي هي الخشبي وكده، صراحه وقفت الاوردر. يعني بمعنى اصح بنات، يعني انا الحمد لله مستكفيه باللي عندي، وعلى قد ما اقدر يعني خدت قرار ان انا يعني ايه امسك شويه على ايدي بصراحه. وكمان عملت حصاله وعلى قد ما قدرت ان انا اشيل فيها يعني لو كل يوم حاجه كده، علشان ان شاء الله باذن الله رمضان داخل علينا وعايزين بقى نجيب حاجات وكده تمام. فصراحه جبت بقى المشتريات ديت اللي هي جبت اللي عايزه اقول لكم بقى البطرمان الكبير ده الاثنين مع بعض ب10 جنيه، الواحد ب5 جنيه، على فكره حجمه حلو قوي تمام. جبته بقى، وكمان جبت العلب البنت دي، جبت الاربعه ب20 جنيه. فبصراحه جربيها حلوه قوي. هي دي العلب يا بنات اللي انا كنت جايباها، بس بصراحه وقفت الاوردر ما جبتش تاني. عايزه اقول لك ان شاء الله هنزل لكم بفيديو مشتريات اللي انا جبتها من شهر 4 او 5، مش فاكره امتى. يعني انا جايبه مشتريات بقالي فتره، مشتريات رمضان وتجديد وكده، هنزل لكم بيها علشان تشوفوا او لو حابين تشتروا او حاجة او كده. وخلاص على فكرة انا هنا كنت شلت الدرفة اللي فوق ونضفتها وعقمتها، بس والله وانا بمنتج برضو اتمسحت. انا مش عارفة المنتج ده عايز مني ايه بصراحة. وكده خلاص جبت بقى الماجي وحطيتها في علبة، وكمان الحاجات اللي انا جبتها بقى المنظفات، جبت بقى المنظم اللي انا بحط فيه حاجتي. وكمان عايزة اقول لكم الرول اللي هو المناديل دي حلوة جدا، وكمان ما بتحطيها بتحافظ لك على قد ما تقدر على المنظمات اللي انت بتجيبيها. تقريبا الرول كنت جايباه من فتره طويله ب25 جنيه، مش عارفه دلوقتي بقى بكام بصراحه.
وهنا بصراحه كان عندي بقى الاسترتش لاب لفيت فيها القرنبيط. بصراحه الاسترتش لاب ده حلو قوي، بيحافظ لك على حاجه، وكمان بيحافظ ان الحاجه في التلاجة ما تلقطش ريحه من بواقي الاكل بصراحه. وعايزه اقول لك بقى البتنجان، انا اول مره اعمل البتنجان كده، عشان اكون صريحه معاكم اول مره اعمله كده، صراحه عجبتني الفكره وكمان قلت اطلع اعملها بقى. بصي هنا انا شلت، كنت حاطه قبل ما احط الرول كنت حاطه مناديل بس مش نظيفه، قلت هغسلها، وكمان بغسلها عادي وبحطها عندي على الرخامه بالظبط ربع ساعه بتلاقيها نشفت، يعني هي بستخدمها مرتين ثلاثه حسب الاستخدام اللي انا بستخدمه في التلاجة. بصي بقى انا عايزه اقول لك، انا من النوعيه اللي بنزل السوق بالليل، انا كنت اكتر واحده بحب انزل واخد وش القفص والكلام من ده. عايزه اقول لك، عايزه اقول لكم بجد ان الايام اللي احنا فيها ديت وفري بجد بجد، لان الحاجه بتغلى بطريقه غير طبيعيه، وانا خدت القرار وانا قد التحدي ان شاء الله، ربنا ييسر ويدينا العمر وان شاء الله هنزل لكم بتوفير وحاجات حلوه. بصوا بقى المنظر، عايزه اقول لكم الطماطم ديت انا مليت الحله على الاخر. بصوا يعني كنت هصوت في اليوم ده، لقيت بقى البوتاجاز زي ما انتم شايفين، يعني انصدمت يعني بصراحه. وكنت عايزه اقول لكم انا جبت الطماطم، جبت الاربعه ب10، جبت بقى شويه حلوين، وكمان جبت الهاند بلندر وغسلتها غسله كويسه زي ما انتم شفتم. وكمان انا دي طبيعتي يا جماعه، الهاند بلندر ده حلو قوي وانت واقفه كده على البوتاجاز، بس اهم حاجه تكون الطماطم فيها ميه، علشان لو هي ما فيهاش ميه ممكن لا قدر الله الهاند بلندر يتحرق. تمام، وكده جبت الطماطم دي. الطماطم دي انا جبت الكيلو ب5 جنيه، هي اصلا الكيلو ونص ب10، بس طول ما انت بتنزلي بالليل حاولي تجيبي الحاجه موفره شويه. تمام، بس فنزلت بقى، وكمان جبت الخيار زي ما انا قلت لكم ب9 جنيه، وجبت الليمون مش فاكره والله بنات الليمون بكام. تمام، وجبت البرتقال ب5 جنيه. خلاص، فبصراحه ده اللي انا ناويه ان شاء الله امشي عليه. وعايزه اقول لكم لو تاخدوا بالكم، انا جبت الحاجات اللي انا محتاجاها فقط، ما رضيتش ان ازود، لاني يعني الحال مش ناقص انك تجيب الحاجه وتبوظ يعني، فاهميني؟ وجبت كيلو بس، الكيلو بيقضيني اسبوع في الاسبوع كله بصراحه. تمام، وكمان انا لو تاخدوا بالكم، ولا جبت لانشون ولا جبت رومي ولا جبت الحاجات دي خالص بصراحه. عايزه اقول لكم اسعارهم طالعه اوفر بدرجه غير طبيعيه بصراحه، فخدت قرار بيني وبين نفسي وقلت لا، لازم يعني امشي نفسي صح واشوف الاسبوع ده هيعمل معايا ايه، وان شاء الله هطلع واقول لكم الدنيا بقت ماشيه عامله معايا ازاي، لاني بجد ارتحت. عايزه اقول لكم ان انا نظمت، جبت ورقه وقلم ونظمت نفسي، وقلت ان انا مثلا من السبت للخميس ان انا جبت حاجه اسبوع، او من الجمعه للجمعه جبت حاجه اسبوع، وبدات ان انا امشي عليها صح يعني، فاهمين؟ وانا الحمد لله مقتنعه وحابه اللي انا عاملاه، علشان الاول كنت اقول لا يعني لازم اجيب لانشون، لازم اجيب رومي، لازم، مش شرط يا جماعه، مش شرط يعني، فاهمه؟ عايزه اقول لك ان اليوم دوت عملت يعني ولادي بصراحه، كان انا عايزه اقول لكم التصوير ده كنت بصور الساعه 1 بالليل. انا اقول لكم ان انا كنت طول النهار بروق وبمسح وبعمل، وباجي بالليل بقى بنزل السوق بفرز، فالحمد لله. انا عايزه اقول لكم البطرمانات مش من نضيفه، لا نضيفه، بس انا من النوع اللي بحب احط البطرمانات في التلاجة، بحب احط كل حاجه في مكانها، حتى لو فاضيه بحطها مكانها، ولما بحب ارجع لها برجع لها. بحط الليمون على الميه بيقعد معاكي اسبوع كامل، اسبوعين، صدقيني التجربه دي حلوه قوي. بص انا عايزه اقول لك على حاجه، الخضره برضو بحب برضو اعملها بالطريقه دي، لاني بحس ان هي بتقعد معاكي اسبوع كامل، بس اهم حاجه اغسليها غسله كويسه وسيبيها زي ما انت شفتي معايا كده دلوقتي، سبتها تنشف خالص. عايزه اقول لك الناس يعني اليوم ده، انا والله يا بنات اليوم ده صورت، يعتبر امبارح يعني امبارح الجمعه، صورت بالظبط 7 ساعات. بصي بقى هنا العلبه اللي هي السمره البنوته دي عجبتني جدا، علشان قلت ان انا احط فيها البصل بغطا احسن مكان البوكس، او البوكس يعني اللي انا كنت حاطه فيه الرول اللي انا يعني بحط فيه حاجتي وكده، فقلت لا عجبتني، وكمان قلت بقى احطها بغطا، فحلوه بصراحه جربوها. والطماطم حسيت ان هي كتير فخدت منها، قللت شويه في البوكسات، وحطيت الليمون هنا بنفس الشكل. وكمان هرجع بقى معاكم. بص هنا برضو وانا بحب اعمل جبنه بقوطه كده، ان شاء الله هنزل لكم بيها، طعمها حلو قوي. بحب برضو احط اول رف ده للحاجات اللي انا بستخدمها، زي البيض، زي لو البيض طبعا في الصيف بحطه في التلاجة، يعني زي البيض والجبنه والحاجات اللي انا
بنستخدمها بشكل يومي اذا كان فطار اذا كان عشاء. تمام. وعايزه اقول لكم بقى نرجع لكلامنا في اليوم ده، عملت رز معمر تمام، وعملت لولادي كل واحد طبق صراحه وناموا على كده. تمام. مش شرط انك تاكلي رومي، مش شرط انك تاكلي لانشون كل يوم، فاهمين يعني؟ حاولي على قد ما تقدري قللي شويه في المصاريف علشان الدنيا ولعه نور بصراحه لوحدها. تمام. عايزه اقول لك بقى في الوقت ده عملت رز معمر، كان حوالي الساعه 1 بالليل زي ما انا قلت لك، وكمان وقع شويه رز هنا ولبن، نظفت البوتاجاز على طول. حاولي وانتي بتنظفي او بتعملي حاجه في المطبخ ايدك تبقى فيها، علشان عبال ما تخلصي اللي وراكي كله انك انتي تطلعي من المطبخ وانتي نفسيتك مرتاحه. تمام. عايزه اقول لك ان انا في اليوم ده جبت فرختين بس، ولا جبت لحمه ولا جبت اي حاجه خالص. وعايزه اقول لك من فرختين هعمل لك 5 وجبات، ازاي هقول لك، كملي معايا الفيديو للاخر، ولو لسه قمر اتفرجي عليا فضلا وليس امرا تعملي لايك وتكتبي لي كومنت قمر زيك. تمام كده خلاص انا مسكت الفرخه. بصوا انا من النوعيه اللي ما بحبش الفراخ الجلد عليها، مش عارفه انا بحبها كده بصراحه، حتى جربيها بتحسي ان هي طعمها كده مش زفره بصراحه. كده خلاص كان الرز المعمر استوى، وكمان حطيته في الفرن علشان بقى ايه ياخد بقى الوش، وكان طعمه بصراحه حلو قوي. عايزه اقول لكم الرز المعمر انا حطيت ربع كيلو رز على كيلو وربع ميه على نص كوب سكر، وحطيت سمنه اللي هي جنه عادي جدا، حطيت معلقتين. وعايزه اقول لكم بقى هيستوي ان شاء الله وهتشوفوه معاكم برضو. عايزه اقول لك هنا بقى الفراخ بجد عجبتني قوي، الليمون بالدقيق حقيقي الزفاره بتروح منها تماما. تعالوا اقول لكم بقى ايه الخطوه اللي انا عملتها هنا ومبسوطه بيها جدا، اول مره اعملها بصراحه. الجلد الفراخ اوعي ترمي. تمام. يلا بقى نشوف برده. بص الرز المعمر يعني عجبني بقى وبيبقى بقى كده فوريتها لكم. بصوا بقى جلد الفراخ عجبني جدا في ايه، انك انت هتسيحيه على البوتاجاز بنفس المنظر ده. طب هتسيحيه ليه؟ هقول لك ان شاء الله في اخر الفيديو انا بسيحه ليه وهعمل بيه ايه. بصراحه هيبقى كنز عندك وطعمه حلو جدا. كده خلاص انا غسلت الحله اللي انا كنت حاطه فيها الفراخ. تمام. وكمان جيت بقى على الرخامه، كنت سلقه شويه لوبيا حطيتها في الكيس. يعني بصي يعني طول ما انت واقفه كده، لو جبتي نص كيلو لوبيا وبتعملي ربع اسلقيه كله وشيلي يعني ربع كيلو للايام اللي جايه، يعني عشان يوفر عليكي مجهود كمان، فاهماني؟ بصي بقى هنا خلاص انا كنت ايه، خلصت الخضره بجد حلوه قوي، وكمان بتقعد معايا اسبوع كامل، بتوفر عليا كتير، حلوه قوي بصراحه الطريقه دي. كده بقى هبدا ان انا امسك الفراخ وهقطعها تقطيع ان شاء الله بامر الله تعجبكم. بصوا بقى هنا الكبد والقوانص انا بعملهاش، كل ما اجيب فراخ بملى كيس وبعملها وجبه تانية، فاهميني؟ مش من النوع اللي انا بعمل الكبد والقوانص، لا بجيب الكيس مره على مره على مره لغايه ما الكيس يتملي، وكمان بعمل وجبه منها. تمام. دي بصراحه دي طبيعي وانا ماشيه عليه على طول بصراحه، ماما اللي علمتني الحركه دي فعجبتني عندها. بصوا هنا بقى ازاي بخلي صدر الفرخه. تمام. انا بصراحه يعني بعملها على طول، بس قلت لا اصورها معاكم عشان ان شاء الله تعجبكم، ولو انت حابه تعمليها بجد هتوفري كتير قوي. انا كده قطعت الفرختين وطلعت منها الصدرين بتوعها هنا وهنا. وكمان عايزه اقول لك انا من النوعيه اللي انا لما باجي اطبخ كوسه بحب يعني كوسه مطبوخه عادي بحب احط فيها قطع بانيه، بيبقى طعمها حلو قوي، يعني جربيها كده وموفره على فكره، وفي نفس الوقت بتاكلي فراخ برضو. تمام. وعايزه اقول لك بقى طلعت منها عارفين بقى شويه يعني لما يجي بقى يعني بتشتري فراخ او كده، طبعا طبيعي ان انت الراجل، طبعا انا خدت بالي بصراحه منه وقعدت ركزت قوي وهو بيقطع الفرخه، لاحظت ان هو بيطلع منها اللي انتوا شايفينه على جنب اللي انا بعمله بالسكينه ده. عايزه اقول لكم ان انا عملت كفته فراخ طعمها حلوه جدا بجد ان شاء الله. عايزه اقول لكم انا كل ما اجيب فرختين، انا عايزه اقول لكم كنت عامله الكفته دي من فتره، ولكن بقى جبت فرختين تاني وقلت ان شاء الله هطلع يعني اللي هي بيسموها الشاورما، قطع الفراخ الصغيره، فمليت الطبق بيها وكمان هعمل بيها بقى الكفته. كده بقول لكم خلاص الدهن بيسيح وبقى ريحته حلوه قوي على فكره. كده خلاص عملت الرز المعمر، بس بصراحه ما شاء الله كان طعمه حلو قوي وطالع مظبوط جدا، وعايزه اقول لكم مش معجن والخرطه بخرطتها، وكان طعمه حلو قوي، ولادي الحمد لله انبسطوا بيه، وبصراحه بالف هنا على قلبهم. بصي هنا كده بقول لكم، بصي من جوه مش مهري خالص ولا معجن،
فكده بقى بقول لكم التقطيع اللي هو الفراخ اللي انا قلت لكم عليها اللي انا هعملها كفتة. بصوا بقى هناك الطبق ده، بص انا مطلعه ايه الاجنحه تمام، وطلعت الاجنحه وطلعت الكتف، لو الكتف طبعا انتوا عارفين، مش عارفه يعني مش فوق الجناح فيه عضمايه كده، انا مش عارفه اسمها ايه، عايزه اقول لك دي ما تتعمل كنتاكي بتبقى حلوه جدا تمام. وعايزه اقول لكم الاربع توراك بقطع الورك على ثلاثة تمام، يعني انت معاكي 6 قطع. واساسا اللي انت ما تعرفوش ان الكنتاكي بيحب الفراخ الصغيره عشان تبقى مقرمشه، لكن الكبيره استحاله ان هي بتستوي اصلا تمام. عايزه اقول لك خلاص انا كده نظفت الفراخ وقطعتها، وكمان نظفت الرخامه، وعايزه اقول لك يعني انا مبسوطه قوي، تعبت يوم ولكن ان شاء الله هرتاح بقيه الايام. عايزه اقول لك انا ما جبتش بسله، ما جبتش فاصوليا، لاني كان عندي بصراحه في الفريزر، فبطلع منهم علشان اخلص اللي عندي. هنا حطيت ملح وفلفل اسمر على الفراخ، بجد النظافه ما فيش احلى منها، وكانت ريحتها حلوه قوي مش زفره خالص. وكمان انا عامله ليها البلانشا البامبا ديت تمام، البلانشا البامبا دي انا عاملاها ليها هي، لكن الخشب عامله كبيره علشان يعني الخضار او كده، فحباها بصراحه. عايزه اقول لكم بقى بصوا كام وجبه طلعت لكم، بجد جربي الحركه اللي انا عملتها دي هتعجبك جدا. عايزه اقول لك بصي انا بقول لك هنا لما العلبه تتملي على الاخر ببدا افرمها بقى في البراون وببدا اعمل كفته، يعني ما شاء الله الاربع صدور هيعملوا لي طبختين، عايزه تعملي البانيه، عايزه تعملي الصدرين التانيين تعمليهم قطع صغيره وتحطيهم في الطبيخ بيبقى طعمه حلو قوي. وهنا كمان عملت الوركين طلعوا مني 6 قطع. هنا بقى الغطيان، ما حبيتش الغطيان بصراحه لاني لقيت ان الغطيان بتاخد مكان، فعملت بقى في الاستريتش لاب وحبيتها بصراحه. فالطبق ده برضو تبقى وجبه اللي هي كنتاكي، فبصراحه عجبتني كده. بقى خلاص انا خلصت الفراخ كمان، وكمان رجعت للليه او الدهن بمعنى اصح، كانت ريحته بجد يا جماعه حلوه قوي. حطيت نص كوبايه زيت، وكمان هروح بقى احطهم في بطرمان. البطرمان ده يا جماعه لغايه ما ايه يوصل للمرحله اللي انا عايزاها للاخر، كل ما اجيب فراخ هعمل نفس الحركه دي. بجد اعملوها، ويا رب تكونوا استفدتوا من الفيديو، هو فيديو بجد يعني تعبت فيه والله يا بنات. يا رب يكون الفيديو عجبكم، ما تنسناش بقى في لايك وسبسكرايب، ويا رب كده يجعل ايامنا كلها يا رب كده ايام حلوه وهنا وفرح، ويفك كربنا وكرب المسلمين، والله المستعان. وربنا كده يديمكم في حياتي، وان شاء الله اشوفكم في فيديو جديد. مع الف سلام. السلام عليكم ورحمة الله وبركاته، ازيكم يا حبايبي، عاملين ايه؟ وحشتوني، يا رب كلكم تكونوا بخير. النهاردة فيديو جديد، وفيديو بجد متميز جدا، وعايزة اقول لك بعد الفيديو ده هتعملي كمية كبيرة جدا من الكرنب وانت قاعدة من غير ما تحسي خالص. يا جماعة النهاردة هنفرز علشان رمضان، اللهم بلغنا رمضان وانتوا في احسن حال. عايزة اقول لك بجد الفيديو ده ما خدش في ايدي في الكرنب بتاع نص ساعة، بجد كنت عملت 2. الكرنب ده بلدي، وانا بصراحة برشح البلدي عشان يبقى طعمه مسكر كده كتير. وكمان عملت كام تيست في الفيديو، ان شاء الله هيعجبك. والورقة طالعة بورقتها بصراحة عجبني جدا، يا رب الفيديو يعجبك باذن الله. وبشكركم بجد على الكومنتات القمر اللي جاتلي منكم، ربنا يخليكم ليا يا رب ويديمكم في حياتي، وان شاء الله الفيديو هيعجبك. هما يا بنات الكرنب ده بلدي، انا كنت جايبة الاتنين قطعوا معايا بالظبط 22 جنيه تمام. ان شاء الله هنقطعه بتقطيع كده كويس. وكمان اهم حاجة واحنا بنقطع دلوقتي، اوعي يتقطع منك او يتهدر، لان انا عايزة الورقة بورقتها. عايزة اقولك انا كنت جايباه في التوقيت ده، انا كنت جالي برد فاصفرت مني شوية لاني سبتها بره التلاجة صراحة، لكن طبعا كنت جايباها خضرة وحلوة جدا. بس قلت بقى يلا اعملها بقى وخلاص كده. خلاص الكرنب قطعته كله، انا قطعته واحدة واحدة. انا مش من نوعية انا بحب احط الكرنباية بحالها في المية، انا ما بحبش كده، لان طبعا بتجنب اي حاجة حشرة كده في قلبها صراحة بخاف، لكن بقطعها واحدة واحدة وافرزها طبعا بشوف فيها ايه وكده. خلاص زي ما انتوا شايفين، بصوا حبايبي طبعا القلب اللي جوه والحاجات دي انا بطلعها اهي. بص حبايبي بقطعها وبعملها مخلل. خلاص ان شاء الله برضو هنزل لكم بالطريقه بتاعتها هتعجبكم. حبايبي خلاص انا حطيت ميه على البوتاجاز زي ما انتم شايفين كده تمام. انا بقى من نوعيه اللي بحب احط سكر في قلب الميه، علشان السكر انا يعني بحب احط السكر علشان هو ماده حافظه
تمام، وفي نفس الوقت لو الكرنب مش مسكر بيسكرهولي. ماشي. وحاجه تانية برضو عايزه اقول لكم عليها، انا من النوعيه اللي ما بحبش احط كمون ولا ملح ولا اي حاجه من دي خالص، لان طبعا الكمون ممكن يسود الكرنب. لا، انا بحط شويه سكر بس وخلاص على كده. بما انك انت هتفرزيه وهتشيليه فلازم انك تحطي سكر، عشان هو مواد حافظه وهيحافظ لك على الكرنب. خلاص. بصي حبايبي انا بعمل ايه في الكرنب. بصوا انا يعني مش هسويه قوي، بما انك انت هتفرزيه وتشيليه في الفريزر، يا دوبك هتشممي النار وتطلعيه خلاص بالمنظر ده كده، هتشممي النار بس بالراحه عليه كده، عشان مش عايزه الورقه يعني ايه تتقطع او حاجه. شممي النار بس حاجه بسيطه خالص كده وخلاص على كده. ولو انت مثلا هتعمليه دلوقتي مثلا وهتحشي او كده، طبعا انت هتسويه السوا اللي انت عارفاه. خلاص بالمنظر ده. بصوا حبايبي خلاص انا سلقت الكرنب زي ما انتم شايفينه كده. طبعا بعد ما سلقته حطيته تحت الميه الساقعه على طول في الحنفيه، يعني علشان انا مش عايزاه ياخد السخونيه على بعض، عشان انتوا عارفين طبعا لما الكرنب بنسلقه وبتحط على بعض طبعا بيستوي اكتر. لا انا ما عايزاه. بصوا شايفين الورقه ما شاء الله طالعه، الورقه بورقتها زي ما انتم شايفين كده، يا دوبك بس انا شممت النار. تمام. هنعمل هي دلوقتي قدامنا اهي. خلاص احنا دلوقتي عايزين نعملها كده بالشكل ده، شايفين كده اهو، ونفرد الورقه كده. انا عايزه الجذر ده يبقى بره كده، والثانيه الورقه الثانيه نفس الموضوع كده اهو بالشكل ده، والجذر ده على الجذر ده. خلاص زي ما انتم شايفين كده برضو، الثالثه نفس الموضوع اهو بالشكل ده. بقى ايه دلوقتي؟ هنيجي من الجذر من هنا كده، يعني احنا هنعمل ايه دلوقتي؟ شايفين الجذر ده كده؟ هنقطعه بس بمساعدة، ومن فوق هنا كده هناخده بسم الله طبعا اهو بالمنظر ده. انا كده خلاص. بصوا حبايبي انا كده خلاص طلعت الجذر منه زي الفل اهو. تمام. هنشيله بقى الطبق على جنب، وكده اتبقى معايا الورق على بعضه زي ما انتم شايفين كده. خلاص هنعمل ايه تاني حبايبي؟ كده خلاص شلنا الجذر، وكده الورق خلاص بقى على بعض زي ما انتم شايفين كده، وكده الانسجه ماشيه بالعرض. لا احنا هنيجي هنا كده بالطول، هنقطعها بالطول علشان لما نيجي نحشي يبقى سهل معانا. هنقطعه كده طبعا، هتقطعي يعني هتقطعي الورقه حسب ما انت عايزه، عايزاها مثلا صغيره، في ناس بتحب الورق المحشي بتلفه كبير، حسب ما انت عايزه. انا بحبها صراحه وسط، مش كبيره ولا صغيره اهي بالشكل ده كده. طبعا مفيش اسهل من كده اهي. بصوا حبايبي بصوا بقى طالعه معايا حلوه جدا ازاي. بصوا بقى ازاي ما شاء الله حلوه جدا، صدقيني دي احسن طريقه انا وصلت ليها. شايفين طالع معايا ازاي؟ سهل جدا جدا. خلاص وهنكمل بقى من هنا كده. طبعا لو في ورق زياده معاكي او كده طبعا بتشيليه وبتخليليه، وان شاء الله برده هقول لكم على طريقه التخليل ان شاء الله هتعجبكم. حبايبي زي ما انتم شايفين كده بقطع برده نفس المنظر اهو. طبعا ايدك طبعا محطوطه كده عشان برده ما يتقطعش معاكي. واهم تكه، بصوا حبايبي بقى دي بقى يعني دي التكه اللي انا عايزه اقول لكم عليها. خلاص بصوا بقى مره تاني واحده. بصوا حبايبي بعد بقى ما قطعت تاني مره، بصوا والله الطريقه دي حلوه جدا، جربيها هتريحك جدا جدا في هتريحك جدا في الحشو اهو يا حبايبي ما شاء الله. عارفه اللي يقول لك يعني ايه سرعه الصاروخ؟ لا انا عملناها في اقل من ثانيه، وهتريحك طبعا في ايه، في انك انت تعملي ورق كرنب زي ما انتم شايفين كده. هنعمل ايه بقى؟ طبعا ده عشان تفريزات رمضان، هنجيب طبق، نجيب طبق فوم. خلاص هنعمل ايه تاني بقى؟ بصوا حبايبي هنقطعه بقى قطع كده صغيره اهو المنظر ده ما شاء الله. مفيش اسهل ولا احلى من الحركه دي. بصوا بقى شايفين بقى ما شاء الله طالع حلو جدا. هنحط بقى ايه في الطبق على طول زي ما انتم شايفين كده. ديت دي التكات بقى اللي انا بعتمد عليها لما يكون عندي عزومه ولا كده، بعتمد عليها بصراحه، ما بتاخدش معايا وقت ولا مجهود ولا اي حاجه خالص بصراحه يعني.
بصوا حبايبي بقى هخلص الكميه اللي انتوا شايفينها دي كلها لكم ان شاء الله بعد ما اقطعها خالص واوريها لكم. بصوا بقى طبعا يعني شكلها اصلا في وانتي بتغزنيها كده ما شاء الله حلوه جدا. جربي الوصفه دي وان شاء الله هتعجبك. وهقطعهم بقى كلهم وارجع لكم على طول. شايفين كده وانا وريت لكم في الاول الطريقه بقطعها ازاي. طبعا في حتت زايده طالعه بره وكده بنجيب السكينه وبنسويها كده اهو بالمنظر ده كده خلاص بس كده عشان تبقى معانا متساويه وحلوه جدا. طبعا الحاجات ان شاء الله هنفرز مع بعض الليمون. وطبعا حبايبي الليمون ما ينفعش ابدا ما نهتمش بيه لازم يتخزن لان سعره بيطلع بسرعه وخصوصا علشان من نسيم. ولو احنا خدنا بالنا ان رمضان السعر بيتضاعف يعني ممكن يوصل ل 100 جنيه ويمكن هو بيبقى مجنون اكتر من الطماطم. خلاص طبعا النهارده ان شاء الله انا بفرزه على 3 طرق باذن الله هتعجبكم قوي وطريقه مضمونه وناجحه وانا شخصيا مجرباها بقالي 2 سنين. اول حاجه نقول بسم الله. زي ما انتم شايفين كده انا معايا ليمونتين اهمت. لو انتوا تاخدوا بالكم هنا في كعب هنا كده، الكعب ده هو اساس المراره اللي انت بتحسي في مراره في الليمون وانت بتعمليه. حتى لو انت شلتيه بتحسي بالمراره بتاعته. حتى هنا لو بصي هنا في كعب وهنا ما فيهوش كعب. حتى هنا لو ما فيهوش كعب يعني لف داير ما يدور هنا ولازم تشيلي الجزء ده والجزء ده لان اكتر جزئين هنا هما الاساس ان بيمرر معاكي. خلاص زي ما انتم شايفين كده من احسن الطرق اللي انا وصلت ليها. وابدا ابدا ما تقوليش ان هو هيمرر معاكي، لا والله امشي بنفس الطريقه اللي انا هقول لك عليها دي بالظبط. صدقيني هترتاحي وهتكتبي لي ان شاء الله في الكومنت ان انت عملتيه وهتقولي لي تسلم ايدك كمان. والاول مره بتشوفيني ولو وصلتي معايا لغايه دلوقتي اتمنى تنزلي تعملي لايك وتشتركي في قناتي عشان اكبر بيكم باذن الله. خلاص بصوا حبايبي طبعا انا شلت الكعب من تحت زي ما انتم شايفين كده، انا قطعته زي ما انتم شايفين كده باجي من النص كده بعمل كده كده. وطبعا الطريقه ديت لو هتمشي عليها صدقوني كويسه جدا. انا بعمل نفس الطريقه دي وبطلع منها البذر زي ما انتم شايفين كده خلاص. ومثلا لو انا فرزته خلاص وشلته بطلعه من الفريزر عادي مفيش اي مشكله، وبحطه في شفشق العصير وبحط السكر وبحط الميه وبتعامل معاه حلو جدا صدقيني. انا مجرباها كويس جدا خلاص زي ما انتم شايفين كده. طلعي بقى كل البذر اللي فيه، طريقه مضمونه وناجحه 100%. بصي حبايبي اوعي تقولي ان انا ما ينفعش ابدا ان اشيل الليمون في الفريزر حتى لو انت عندك مكان، لا انا مش هينفع اشيله لان لا انا لازم اشيله فريش وكده. لا خالص على فكره مش شرط خالص انك تشيليه فريش، انا بقالي 3 سنين بشيله كده حلو جدا جربيه وعلى ضمانتي صدقيني انا مجرباه شخصيا. زي ما انا قلت لك هتطلعيه كده على طول في الخلاط وميه وسكر والدنيا هتبقى زي الفل. اهم حاجه بس تشيلي البذر اللي جواه وتشيلي الكعب من هنا ومن هنا عشان الكعب ده بيبقى اسوأ حاجه للليمون وبيبقى فيه مراره فظيعه جدا. فانت لو تخلصتي من الحاجتين دول صدقيني كده حاجه كويسه جدا. خلاص ودي اول طريقه معانا. طبعا لو انت عايزه تحطيها في ميه وتعمليها زي توكس كده للجسم مفيش اي مشكله، بتفتحي الكيس وبتاخدي منها 3 4 حبايات حسب ما انت عايزه ودي افضل طريقه صدقوني للليمون. خلاص على طول إيه لو انت متاحه عندك، بصراحه انا مش متاحه عندي اكياس ايكيا لكن طبعا المضمون والصحي حلو قوي هي اكياس ايكيا لاني قعدت تدويرها اكتر من كذا مره. حتى لو انت استخدمتيها وغسلتيها مفيش اي مشكله، ولكن هحط في ورق هحط في الاطباق الفوم يعني حمايه لبيتي ولنفسي. خلاص هو المنظر ده ودي اول طريقه معانا حبايبي، يا رب تكون عجبتكم اول طريقه. وكده حبايبي الطريقه الثانيه زي ما انتم شايفين كده ان احنا بنمسك الليمون وهنقطعه نصين كده على طول. ودي من احسن احسن الطرق، هي ممكن تكون صعبه عليكي انك انت هتعصري مثلا الكميه اللي انت عايزه تعصريها لكن حلوه جدا. وبعدين لو هتعصري 10 كيلو ما بياخدش مكان خالص في الفريزر. خلاص وكده زي ما انتم شايفين قطعت الكميه اللي انا محتاجاها. خلاص ده حبايبي زي ما انتم شايفين انا هعصر شويه الليمون دول. لو انت عندك العصاره اللي هي اليدوي عادي مفيش اي مشكله، لكن انا هضربه في البراون ما توفيش على حاجه طبعا. هعصر بقى الكميه دي كلها وارجع لكم على طول عشان ما اطولش عليكم. بصوا حبايبي انا بس حبيت اوريكم حاجه هنا، دي اصلا عصاره برتقال بس مفيش اي مشكله. انا بمسك الليمون وبعصره هنا برده في نفس عصاره البرتقال، يعني انا بالنسبه لي سهله جدا. طبعا الحاجات اللي جوه دي هي كانت مكسوره فانا لازقاها بلزق بصراحه. وعلى فكره هي سهله قوي، لو انت عندك عصاره برتقال ممكن تعصري فيها برتقال.
بالمنظر ده. شايفه الليمونه طالعه معايا كويسه ازاي؟ فانت لو عندك عصاره زي دي مفيش اي مشكله اعصري بيها، عندك عصاره يدوي برده مفيش مشكله اعملي بيها. بس حبايبي انا خلاص عصرت كميه الليمون اللي كانت موجوده بالمنظر ده، بصوا طبعا شايفين قشر الليمون قد ايه. انا طبعا مش هرميه وكده لا خالص، انا هشيله في كيس في الفريزر لاني طبعا هنستخدمه في حاجات كتير جدا ان شاء الله. الليمون كل جزء فيه احنا بنستخدمه، لغايه قشور الليمون برده بنستخدمها. خلاص زي ما انتم شايفين كده، بص حبايبي خلاص العصاره عصرت الليمون كويس جدا زي ما انتم شايفين، وهو من تحت اهو. طبعا انا ما عملتش كميه كبيره لان انا كنت مفرزاه قبل كده، بس ولكن عملت الشويه دول معاكم. خلاص في طبعا ليه انتوا عارفين المكعبات التلاجة اللي هي السهله دي، طبعا خلاص انت لو عندك حطي فيها عصير الليمون خلاص، بس انا بفضل ان انا احط في القوالب السيليكون. ثواني هوريكم حاجه برده، طالع الواحده بوحدتها ازاي، فحلوه قوي برده لو انت عملتي الفكره دي في الليمون. حطيته في طبق هنا. ليه حطيته في طبق؟ علشان انا عايزه طبعا لما الليمون يجي يتحط وتيجي تشيليه كده، طبعا السيليكون ممكن يوقع الليمون او الحاجه اللي انت هتحطي فيها. خلاص طبعا انا بحط طبق من تحت بحطه في الفريزر، حتى لو انت عندك حاجه في الفريزر ممكن يعني تطلعيها، كده كده الجو ساقعه فمفيش مشكله يعني، هتطلعيها شويه وبعد كده هترجعيها تاني، يكون الليمون او السل او الحاجه اللي انت عايزه تعمليها ماده سايله وتحطيها هنا في السيليكون، هتبقى مسكت شويه وترجعي ايه الحاجات اللي انت طلعتيها تاني من الفريزر. فاهماني؟ بصوا حبايبي من المنظر ده جدا. خلاص ودي تاني طريقه معانا زي ما انتم شايفين كده اهو بالشكل ده وكده. حبايبي خلاص زي ما انتم شفتوا عصير الليمون احنا خلصناه. طبعا ممكن تستخدميه بقى في غسيل اللحوم، ممكن تستخدميه في العصير، ممكن طبعا هو مركز جدا وما فيهوش اي مراره خالص صدقيني. اعملي بس كده حبايبي، من اسهل الطرق اللي احنا نعملها مع بعض انك انت بتجيبي كيس او طبق فويل هتجيبيه وترصيه بالمنظر ده. احنا رصيناه كده، طبعا هتستخدميه ازاي؟ انك انت هتحطيه في الفريزر، هيطلع من الفريزر طبعا ناشف، هيطلع من الفريزر طبعا ناشف. انت هتاخديه هتحطيه في ميه سخنه لغايه ما تحسي ان هو بدا كده يطرى وبقى كويس معاكي. طبعا هتحسي بقى بعصاره كده منه نازله منه كانك انت عصراه واحسن كمان. خلاص ساعتها بقى تستخدميه وخلاص. التلات طرق زي ما انا قلت لكم عليها، ودي طبعا اسهل طريقه انا استخدمتها. هتشيليه بحاله كده وخلاص على كده. وكده حبايبي بكون خلاص ما شاء الله خلصت كميه الليمون اللي انا كنت عايزه اعملها معاكم. طبعا معاكم ثلاث وصفات ان شاء الله مضمونه 100%، الثلاث وصفات احسن من بعض. وطبعا قشور الليمون من احسن المعقم اللي انت ممكن تعمليه، لتعقيم الرخامه، تعقيم الابواب، تعقيم الثلاجه، الاسطح، كل اللي انت عايزاه من احسن التعقيمات اللي انا بصراحه ما اقدرش استغنى عنها هو قشور الليمون. وزي ما انت شايفه كده خلاص. يا رب يكون طريقتي عجبتكم، واشوفكم ان شاء الله في فيديو جديد في حفظ الرحمن. والاول مره بتشوفيني اتمنى تعملي لايك عشان اكبر بيكم، واسيبكم في حفظ الرحمن حبايبي مع الف سلامه. السلام عليكم ورحمه الله وبركاته، ازيكم يا بنات؟ وحشتوني، يا رب كلكم تكونوا في احسن حال. بصوا بقى فيديو جديد النهارده، اول تنظيفات رمضان بقى اللي بجد بقى. تعالي بقى اقول لك على الحركه اللي انا بعملها دي. انت بتعملي ايه يا سمر؟ تعالي اقول لك. بصي يا ستي، اول حاجه خالص انا هتحطي يعني قولي معلقتين بيكربونات وقولي معلقتين خل. انا ما كانش عندي خل بس حاولت انزل الشويه دول، وبصراحه عمل التفاعل مع البيكربونات. وكمان هتحطي يعني قولي معلقتين او ثلاثه عصير ليمون. عايزه اقول لك الثلاثه مع بعض دول الوصفه دي تحفه، لو في اي حاجه في الثلاجه والله هتدعي لي عليها. وكمان حطي معجون سنان يعني قطعه قد دي، ما عندكيش مش مشكله، انا كان عندي صراحه حطيت، فلو ما عندكيش مش مشكله برده المهم. وكمان هتحطي شويه صابون سايل خلاص، وهتحطي شويه ميه، يا ريت الميه تكون يعني ايه فتره ما تكونش سخنه قوي. بص انا حطيت ميه سخنه من الكتر، بعد كده هحط ميه ساقعه عشان طبعا التلاجة ما بحبش اغسلها بميه سخنه قوي من الكتل، بصراحه بخاف عليها.
كمان هقلبهم تقليبه كويسه جدا، واحطها بقى ايه في البخاخ، وتعالي بقى مع بعض نشوف هنعمل ايه في التلاجة. الوصفه دي يا بنات والله اللي هتعملها تدعيلي حلوه جدا جدا. وبعدين احنا حاطين كل حاجه فيها، وليه كمان حاطه بيكربوناته؟ لان البيكربوناته اي ريحه في التلاجة صراحه بايه بيمتصها كده، فبتبقى حلوه جدا. النهارده بقى ان شاء الله، طبعا انا يعني فضيتها خالص عشان اختصر معاكم الوقت، وقلت بقى ايه، طبعا انا كانت عندي التلاجة بصوا متدمره، قلت لا، قلت ابدا بيها هي الاول علشان ايه ابقى ايه رقت منها، لان الحاجات التقيله دي بتبقى صعبه جدا. انتوا عارفين يا بنات اليوم ده انا عملت التلاجه وعملت الفريزر، بس عملت الفريزر مع نفسي بصراحه، وكمان كان في حاجات فوق التلاجه بدات ان انا شلتها. انا بقى لي فتره طويله ما عملتش فوق التلاجه بصراحه، بصراحه تنظيف عميق عميق يعني. وكمان انا الفريزر بصراحه عملته وظبطته، بصراحه ما صورتوش، قلت ايه يعني اللي عملته هنا هو اللي عملته هنا. جبت بقى اللي هي الموب دي، حلوه قوي يا بنات بصراحه، لاني ما شاء الله انا التلاجه عندي عريضه، فانا مش عارفه اطولها من جوه خالص، فصراحه صبنتها كويس. وبعدين جبت بقى الموب دي ومسحتها، طبعا فكتها وشطفتها تحت الحنفيه، ورجعت تاني مسحت التلاجه مرتين، لاني كنت شايفين المنظر عامل ازاي. وكمان بقى بصوا الجزء ده كله كلته بصراحه. بصوا بقى هنا وانا بمسح فوق على السيراميك نفس البخاخ، بختها على الموب ولمعت بيها السيراميك، لكن صراحه ما صبنتش لان طبعا المسافه بعيده عني. وبدات هنا ان انا ايه مسكت التلاجة بقى انضفها بقى زي ما انتم شايفين، والفرشه اللي انا وريتها لكم دي حلوه جدا. بصوا يا بنات بصوا الخلطه اللي عاملاها، بصي بترغي ازاي، حلوه جدا جدا بصراحه بجد. يعني حسيت ان انا ما عملتش مجهود، وفي نفس الوقت هتشوف النتيجه حلوه جدا، وهتبقى راضيه كده وانت شايفه التلاجة بتاعتك كل جزء فيها بجد، وكانت ريحتها حلوه قوي. وكمان انا اصلا في الفيديو يا بنات عملت حركه حلوه، بس بصراحه نسيت خالص اصورها. بصوا بقى اول حاجة اخرى، بص انا كده الفريزر خلاص هبدأ انضفه، برضو كان برضو متدمر بجد يعني. بصوا بقى هنا قبل ما اقول لكم على الوصفة اللي انا عملتها، اللي مش عارفة اللي هي بيخش منها التبريد تقريبا، اللي هي اللي من تحت دي، حاولت بصراحة ان اشيلها لان كنت نفسي انضفها من جوه، بس صراحة خفت يعني، لاني قعدت اهي شايفين قعدت كذا مرة اشيلها، خفت لا تتكسر، وجوز صراحة ما كانش موجود، فقلت لا يلا بقى مش مشكلة هنضفها من بره وكده، لاني انا كنت حاسة في حاجات جوه، فقلت يلا بقى مش مشكله. بصوا بقى هنا انا الخطوه دي مهمه قوي، قبل ما تحطي البخاخ وتنضفي او تحطي اي ميه، برضو مش عارفه اسمها ايه بصراحه اللي في ايدي دي، بس بصراحه بتجيب لي اي اكل، اي بواقي اكل، اي حاجه في التلاجة بتلمها لي وبتنزلها لي. ليه عملت الحركه دي؟ عملت الحركه دي يا بنات علشان لما تيجي تصبني الاكل والبواقي اللي كان في التلاجة ما يبهدلكيش. انا بصراحه لما عملت في الفريزر يعني كان رخم، لان كان في بواقي اكل كتير، فقلت لا، فتحت بقى في التلاجة، فقلت اقول لكم على الغلطه دي. لما تحبي تنضفي التلاجة قبل ما تحطي فيها اي حاجه، بجاروف ومقشه صغير اللي هو الميني جاروف الصغير ده، ما عندكيش يبقى اللي هو الموب ده. بصوا بقى هنا زعلت زعل انا ما اعرفش من ايه، يعني انا اصلا لو انا بس بجري معاكم الفيديو، لكن انا اصلا في الطبيعه لما باجي اغسل جلده التلاجة بغسلها يعني بالراحه، لقيتها يا بنات والله وانا معاكم دلوقتي لقيتها اتشقت كده، معرفش من ايه. طبعا الحمد لله على كل حال، بس زعلت جدا. طبعا هخلي زوجي طبعا يتصل اسمه ايه باللي هم الضمان، طبعا يجي يشوفوها، لان بصراحه زعلت جدا، يعني خايفه بقى ينزل فيها اكل كده في التلاجة من جوه، او مش عارفه بتحصل برومه ولا معرفش بيسموها ايه، فقلت لا هقول له وكمان يجيب الراجل وكده عشان انا بجد زعلان. هنا بقى شلت كل حاجه اللي كانت على التلاجة، مش هحطها تاني لاني يعني هعمل شكل تاني، وهنعمل بصوا هنروق مع بعض ترويقه مش قادره اوصف لكم. برده البخاخ معايا اللي انا عامله بيه التلاجة من جوه ما سابنيش الصراحه، لاني عجبني جدا، انا تاني مره اعمله بصراحه، مره عملته مع نفسي ما لقيت النتيجه حلوه، قلت اقولها لكم. انا استحاله هطلع اقول لكم على نتيجه انا ما جربتهاش. حلو جدا يا بنات زي ما انتم شايفين بيرغي كويس قوي، وفي نفس الوقت الارض كانت زي الفل، ولا بهدلت الدنيا ولا اي حاجه، كل ده على الناشف وانت واقفه، ما تبهدليش ولا ترمي ميه ولا اي حاجه. بس في نفس الوقت كان معايا طبق صغير، وكنت معايا طبعا الفوطه الزرقاء دي وبس خلاص. بصوا بقى هنا الموب اللي في ايدي دي يا بنات، لازم تعملي الحركه ديت وانتي بتنضفي، علشان ايه؟ علشان بيبقى فيها وبره وبيبقى فيها حاجات كده، لاني بحس ان هي بتلم شويه،
فالحركه دي بصراحه حلوه جدا. طبعا هنا كنت نفسي امسح بالقماشه اللي جت معايا، بس طبعا ما كنتش عارفه عشان الكاميرا، فقلت لا يلا بقى امسكها بالموب وايه والمها وخلاص. هنا بدات ان انا امسك الجزئيه دي برضو زي ما انتم شايفين، يبقى ايه الجزء ده كله خلص من عليا تماما، يبقى ده اول جزء احنا خلصناه في المطبخ. تمام، قولوا لي يا بنات ايه رايكم في الجنب الاسود ده، اسيبه زي ما هو ولا اغيره؟ شوفوا كده وقولوا لي. هنا بقول لكم الورد اللي هناك دوت انا احطه في شويه كلور، ان اتسالت كتير قوي انت بتعملي ايه في الورد ده. بصوا بس الاول هقول لكم، هنا المنظمات اللي كانت في التلاجة انا شلتها، بدات ان انا اغسلها وقلت ايه عبال بقى ما اروق التلاجة كده وايه واحط لها مفرش وكده واظبطها تكون ايه يعني اتصفت وكده. بصوا بقى المفارش اللي هي البنك دي ولا السيمون دي اللي انا بفرشها يا بنات في الارضيه للمنظمات، حلوه جدا. هو رول على بعض كده، انا مش عارفه انتوا عارفينه ولا لا، بس بيتغسل مره واثنين وثلاثه، بصي ما بيسيبش اي اثر خالص ولا بيتقطع، وما بيسيبش اي اثر انك انت تحطي الاكل عليه، تحفه بجد. وبعدين احسن من المناديل بكتير، يعني حلو قوي. فهنا خلاص الحمد لله ما كانش عندي مواعين ولا عندي اي حاجه خالص. وبعدين زي ما انتم شفتوا دي الحاجات بس اللي هي هحطها في التلاجه. تمام، وكمان بقى بصوا المفرش ده يا بنات كان عندي، هو كان متر بس، ما قلت بصراحه ما كنتش هشتري، قعدت ادور كده عايزه اعمل اي شغل كده. فاصلا يا بنات اصلا يعني اللي انتم ما تعرفوش ان المفروض احنا ما نحطش مفارش في التلاجه، لان لما جالي اول ما اشتريت التلاجه وانا بشتريها الراجل قال لي اوعي المفارش اللي انتم بتحطوها دي، المفارش دي كارثه للتلاجه، كل يوم والتاني ايا كان النوع اللي احنا شارينه بيأثر جدا على عمر التلاجه. فانا قلت ايه احط يعني قطعه بس، لكن مش هفرش كله، لان بصراحه شكلها بتبقى شيك قوي. طبعا اللي متابعني وعارفني انا الصينيتين دول اساسي في اول رف في التلاجة، علشان بحب احط في اول رف الجبنه، الزيتون، لو عامله جبنه بقوطه، لو عامله بطاطس مهروسه، الحاجات اللي هي الاولاد يعني بيومي، عارفه الحاجات اليوميه، هي بالظبط الحاجات اليوميه اللي انت ممكن تسحبيها، مربى، اي حاجه انت بتجيبيها دايما تخلي اول رف انك تحطي فيه الحاجات الخفيفه بتاعه العشاء، او مثلا بواقي الفطار، وانت حابه مثلا تعملي سندوتشات بيها بالليل زي فول، زي طعميه، زي بطاطس، الحاجات دي يعني ممكن تخليها في تحطيها في بوله كده بغطا، وكمان بتحطيها في التلاجة لو حبيتي استخدامها مره تانية، بتبقى ظريفه وشكلها حلو. بلاش خالص الحله دي يا جماعه، لاني ما بتبقاش ظريفه خالص في التلاجة، وممكن لا قدر الله تجرح لك او تكسر لك الرف، انا ما بحبهاش صراحه. كده خلاص المنظمات رصتها زي ما انتم شايفين، بقت شكلها قمر قوي. ودايما وانت بتحطي منظمات دايما تخلي اللون موحد، لان بتبقى شكلها حلو وبتبقى بسيطه ولايقه كلها مع بعض. ان شاء الله الصواني دي انا كنت نفسي اجيبها ابيض، بس ما كانش فيه صراحه البنك والاسود، فقلت يلا بقى مش مشكله. ودي منظمات الجديده اللي انا اشتريتها وعملت لكم عنها ريفيو اخر مره، حطيتها هنا ليه انا. تمام، تعالوا بقى اقول لكم انا ليه ما رصيتش الثلاجه الاكل مثلا اللي انا بجيبه، او اي ست بيت بتجيبه، اذا كان جبنه او خيار او طماطم او كده. طبعا مش حسد خالص اللي انا هقوله يا جماعه، انا لو قصدي من الحسد او كده انا ما كنتش اصلا ظهرت معاكم شقتي باللي انتوا شايفينه. تمام، بس انا مش هقدر ان انا انزل ترتيب تلاجه واحط فيه اكل واحط فيه شرب، علشان يعني للظروف اللي احنا فيها، انا يمكن انا معايا بس غيره معايا غيري معهوش، يعني واخده بالك، فلازم اراعي شعور اللي بيتفرج معايا، يعني لازم اراعي الشعور اللي بيتفرج معايا. طبعا انا بقول الكلام ده يا جماعه، بس اوعى حد يفهمني غلط، لان طبعا انا بحبكم جدا ولازم اراعي شعور اي حد بيتفرج عليا، اذا كان اللي معايا او اللي معهوش. فانا بصراحه ما مش حابه خالص ان انا اظهر كده، طبعا عشان يعني حرام، يعني فاهميني حرام، بس هو مش حسد خالص ولا قصدي كده زي ما انا قلت لكم. بس فبصوا بقى التلاجة اللهم بارك ما شاء الله راحت زي الفل، كفايه ان كل حاجه في التلاجة منوره وزي القشطه. تعالوا بقى اقول لكم الكارثه اللي انا، بصوا النهارده كنت متشعلقه فوق النهارده كنت متشعلقه في كل حته في المطبخ، بس النتيجه حلوه جدا. ده فين بقى؟ ده يا جماعه فوق دولاب المطبخ. انا انصدمت صدمه لما لقيت المطبخ، انا طلعت قلت ايه لا انا هنضف بقى كل ايه المطابخ من فوق زي ما نضفت الثلاجه، اتصدمت صدمه يا بنات بجد، بس اللهم لك الحمد. بصوا راحت زي القشطه من سترس،
ما تبهدليش نفسك خالص، بس البسي جوانتي. وكمان لان انا ايدي بصراحه ما اعرفش انا كان فين دماغي، ما لبستش جوانتي بس ايدي حرقتني جدا، بس الحمد لله النتيجه كانت حلوه جدا. رشيت السترس يعني قولي 10 دقائق كده وسبتها، وبعد كده حطيت عليها كرتونه، وكمان كل الدواليب المطبخ عندي راحت زي القشطه. وكده خلاص بيكون الفيديو خلص، ويا رب يكون الفيديو خفيف على قلبكم وتكونوا استفدتوا منه. ولو استفدتي منه بمعلومة واحدة انا هكون بجد مبسوطة وراضية من جوايا كده. وما تزعلوش مني ان انا اتكلمت في نقطة زي دي، بس لازم نراعي ظروف بعض. بحبكم جدا، اشوفكم ان شاء الله في فيديو جديد. باي.